سارے میݙے بھراویں اور دوستیں عزیزیں کوں سلام پہنچے۔ سلام دے بعد اڄ میں ہک ریکویسٹ، ہک اپیل کریساں تمام عزیزیں دوستاں کوں۔ کافی میݙے عزیز دوست آہدے ہوسن، خورشید بھرا ویڈیو تے نئیں لائی، ڈھیر ݙینھ تھی ڳئن۔ میݙے پیارے بھراوو، دوستو، عزیزو، اللہ تہاکوں سلامت رکھے اور خوش رکھے۔ کافی دوست میݙے اتے رنج وی ہن اور ناراض وی ہن۔ میں سارے عزیزیں دوستاں کنے معذرت کرینداں اور معافی منگداں۔ میں جتنا وی زباناں ملک دے اندر ہن، سرائیکی ہے، اردو ہے، پشتو ہے، بلوچی ہے، بنگالی ہے، جیڑھی زبان وی ہے، ساریں دا نوکر ہاں، تابعدار ہاں، غلام ہاں۔ تہاݙا بھرا دوست عزیز خورشید لشاری، ضلع راجن پور اور شہر فاضل پور۔ سادہ آدمی، سادہ کم، نہ ہیندے چ جھوٹ، نہ ݙنگ، نہ فریب۔ کہیں کوں میݙی ڳالھ بری لڳی ہووے تاں میں اوندی معافی منگساں۔ او ات واسطے کافی دوست کمنٹ کیتی پئے ہن اور آکھی پئے ہن، خورشید بھرا تئیں ویڈیو نئیں لائی، کافی ݙینھ تھی ڳن۔ میݙے عزیزو دوستو، ہݨ وی میں اے تہاݙے سامݨے بیک کیمرے نال تہاکوں ݙکھینداں، میں کتھاں اور کتھاں موجود ہاں اور کیا مسئلہ ہے، کیا حقیقت حال کیا ہے۔ ویڈیو مکمل ݙیکھسو۔ اے ݙیکھو سئیں، دھند، اور جیکوں اساں اپݨی سرائیکی زبان وچ کوہیڑ آہدے ہیں۔ اے تقریباً اڄ 15ویں ݙیہاڑ ہے ساݙے ضلع دے وچ۔ میں تاں پوری دنیا دے اتے ہوسی، دنیا تے نہ ہوسی تاں تقریباً لاہور اور کراچی اور اسلام آباد تک تاں لازمی ہوسی۔ اے دھند، اے کوہیڑ یقین ہووے ساکوں ٻاہر نہیں نکلݨ ݙیندا، گھر ٻیٹھے ہوئے ہیں۔ ہݨ وی تقریباً میں اندازہ لا تے آہدا پیاں، 12، 1 the time ہوسی۔ میں اے نکھتاں اپݨا رڑھ فصل پھرݨ واسطے، ٻیلی فصل کیڑھے حال اچ ہے۔ دعا کریسو، شکر تے الحمدللہ فصل ساݙے ہݨ یعنی تیار ہن، نسرݨ تن، یعنی ہݨ انہیں دی اڳاؤ تیاری فل ہے۔ اے ݙیہدے پئے ہوسو، ساݙا ضلع راجن پور دا قصبہ ہے اور علاقہ ہے۔ کݨک دی فصل ایندے اتے ٻہوں تھیندی ہے ساݙے ضلع راجن پور دے وچ۔ جیݙے وی ہݨ تساں اے نظر گھمیسو، جیݙے میݙے موبائل دی لائٹ ویسی، کیمرہ ویسی، تہاکوں کݨک وی اور کݨک نظر آوسی، گندم۔ اے ہے حال حوال ساݙا سئیں۔ کافی عزیز دوست آہدے ہوسن، خورشید بھرا مال دی ویڈیو تئیں نہیں لائی، نہ مال گھدے۔ بھیا جیڑھا مال بچا کھڑے، بچا کھڑے، نواں نہ کوئی آرڈر گھدے، نہ نواں مال گھدے، نہ کݙہیں گھر کنے ٻاہر ڳئے ہیں۔ بس منڈی تک ویندے ہیں، سوار منگل بھگتا تے گھر آ ویندے ہیں۔ میݙے دوستو، عزیزو، اللہ تہاکوں سلامت رکھے اور خوش رکھے۔ میں تہاݙے واسطے محنت مرینداں اور نویں نویں جانور ݙکھینداں، نویں نویں قصبے، نویں نویں حساب، نواں کتاب اور نیک مشورے اور اچھے مشورے ݙینداں۔ کہیں کوں میݙی ڳالھ بری لڳدی ہووے تاں میں اوندی معافی منگداں اور معذرت کرینداں۔ میݙے اتے رنج نہ تھئے کرو۔ سادہ بندہ، سادہ کاروبار ہے۔ غریب بندہ، غریب کاروبار ہے۔ میں تہاکوں پھوت ماراں، تہاکوں میں آکھاں میݙا وݙا بزنس ہے، یعنی وݙا میݙا فارم ہے، وݙا میݙا کاروبار ہے، نہ دا، نہ میݙا سئیں۔ جیڑھے کہیں عزیز دوست the order ہوندے، او جانور گھن ݙینداں، اور کہیں عزیز دوست دا جانور وکاؤ ہوندے، او وچوا ݙینداں۔ میݙے اپݨے ذاتی جانور وی ہوندن پنج چھی، او وی منڈی تے گھن وینداں، وچینداں اور موبائل نیٹ تے وی وچینداں۔ میݙے پیارے بھراوو، عزیزو، دوستو، میݙی ایہا دعا ہوندی ہے ہر دوست کوں، ہر سڄݨ کوں، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ میݙی محنت ضائع نہ کیتی کرو، میݙی محنت دا صلہ ݙتا کرو۔ ہر شے اپݨے اپݨے روزی کوں لڳی ہوئی ہے۔ تے میں وی تہاݙا بھرا غریب روزی واسطے تہاکوں اپیل کرینداں اور ریکویسٹ کرینداں، تو میݙی اپیل اور ریکویسٹ رد نہ کیتی کرو۔ میݙی محنت ہے تہاݙا ہک لائک اور اڳوں تے ہیں ویڈیو کوں شیئر کرݨ۔ اڄ میݙا ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو کجھ ہا اور دماغ ایہو کم کیتے جو سارے عزیزیں دوستاں کوں ریکویسٹ کریساں، اپیل کریساں، میݙی ڳالھ